جدا ڪجي. ڪراچي کي الڳ ڪجي. اهڙي به هئي وڏي اخبار. ان کي سمجهائڻ لاء ته پوء ڀلا جي تون ائين ٿو چاهين، معنيٰ تون ائين ٿو چاهين ٻين لفظن ۾ ته ڇو نه کيتي کي، ڇو نه کيتو پوء تي ڦيرائجي. ڦيٿو پوء تي ڦيرائجي. تاريخ جو ڦيٿو سائين. ها بلڪل. ڇو نه ڦيٿو پوء تي ڦيرائجي، تاريخ کي ٻيهر کڻي دهرائجي. ريج ڌرتيء کي ضروري ٿو کپي، رت جو ننڍڙو سمنڊ وهرائجي. ڇو نه ڦيٿو پوئتي ڦيرائجي، تاريخ کي ٻيهر کڻي دهرائجي، ريج ڌرتيء کي ضروري ٿو کپي، رت جو ننڍڙو سمنڊ وهرائجي. ڇا ته خواهش ڪئي آ مسند نشين، آفرين صد آفرين، آفرين لک آفرين. ۽ ڪالهه ڪوفي ۾ عدالت هئي لڳي. ڪالهه ڪوفي ۾ عدالت هئي لڳي ۽ ڪڍي فتويٰ هئي قاضي شريف. امام حسين واجب القتل آ. سپريم اتان جي چيف جسٽس جيڪو آ سو اها فتويٰ ڪڍي هئي ته ڪالهه ڪوفي ۾ عدالت هئي لڳي ۽ ڪڍي فتويٰ هئي قاضي شريف مظلوم کي مجرم بنايو هو ويو. مظلوم کي مجرم بنايو هو ويو، تنهن کي ڪربل ۾ ڪهايو هو ويو، طئي ڪيو تاريخ هو مظلوم آ. ڇو ته ڪائنات ۾ ٽي عدالتون اٿو، حاڪم وقت جي عدالت، اها انصاف نه ڪندي ته قوم جي عدالت، جي قوم جي عدالت انصاف نه ٿي ڪري ته وقت جي عدالت ضرور طئي ڪندي، بيگناهه کي بيگناهه قرار ڏيندي ته ڪالهه ڪوفي ۾ عدالت هئي لڳي ۽ ڪڍي فتويٰ هئي قاضي شريف. مظلوم کي مجرم بنايو هو ويو ۽ تنهن کي ڪربل ۾ ڪهايو هو ويو پر طئي ڪيو تاريخ هو مظلوم ها. طئي ڪيو تاريخ هو مظلوم ها ڏوهريء ماريا ويا معصوم ها ۽ جيئن حسينڻ فيصلي کي رد ڪيو. جيئن حسينڻ فيصلي کي رد ڪيو. سو نه ٿا مڃون ته سنڌ کي اڌ ڪيو. جيئن حسينڻ فيصلي کي رد ڪيو، تيئن نه ٿا مڃون ته سنڌ کي اڌ ڪيو، ڪربلا کي ٿا قبوليون روح سين. خواهش آ ڪئي مسند نشين، آفرين صد آفرين، آفرين لک آفرين. افضل و اعليٰ اوهين آهيو مڃيم. سپريم آهيو. افضل و اعليٰ اوهين آهيو مڃيم، تيئن ٿيندو. جيئن به چاهيو مڃيم، پر مٺا تاريخ کي جانچي وٺو. پر مٺا تاريخ کي جانچي وٺو، ڇا اسان جو مورڙو ناهي ٻڌو؟ پر مٺا تاريخ کي جانچي وٺو، ڇا اسان جو مورڙو ناهي ٻڌو؟ ۽ درياهه دودو نندو طالب انڙ. ۽ درياء دودو نندو طالب انڙ، جن سهايو سر ڇڏيائون ڪين پڙ. سنڌ کي جن ماء جيجل آ مڃيو ۽ انهن جي ماء ۾ ٿا هٿ وجهو، عرش لڏندو ٿرٿلي پوندي زمين. آفرين صد آفرين، آفرين لک آفرين ۽ ڀل حجاجن جيئن پيا جوڙيو سبب. ڀل حجاجن جيئن پيا جوڙيو سبب، ڀل هلاڪو ٿيو، ڀل هلاڪو ٿيو ڪيو غاصب غضب، ڀل ٺٽو ارغون جيئن ساڙي ڇڏيو. ڀل ٺٽو ارغون جيئن ساڙي ڇڏيو، قوم ڦاهيء تي سڄي چاڙهي ڇڏيو. ذهن تي پر ڳالهه هڪ سمجهي رکو. ذهن تي پر ڳالهه هڪ سمجهي رکو. اڄ حجاجي دور ناهي مون رکو. ذهن تي هڪ ڳالهه کي سمجهي رکو. اڄ حجاجي دور ناهي مون رکو. سڀ جاڳي پيا اٿو ڌرتي ڌڻي. سي مچائيندا ڍٻائي ٽامڻي. سک سان سو رهڻ ڏيو مالڪ مڪين. ڇا ته خواهش آ ڪئي مسند نشين. آفرين صد آفرين، آفرين لک آفرين.